قریشاں دے گھر پتر ڄم ڳئے۔ سبحان اللہ۔ ول طائف دے جیڑھے دائیاں ہن نا، اے ول ٻال چا آندے ہن، اوندی پرورش کریندے ہن، ول انہاں کوں مزدوری ملدی ہے۔ سبحان اللہ۔ بی بی فرمیندن، جیلے ربیع الاول دا مہینہ آئے نا، تے 12 دی رات آئی، سوہݨی رات آئی۔ مکے اچ اعلان تھئے، قریشاں دے گھر ٻال ڄم پن، تے طائف دے دائیاں ونڄو تساں چا آؤ۔ اماں حلیمہ پاک فرمیندن، طائف دے دائیاں تیاری کیتی ہے، لیکن میں جیلے تیاری کیتی، میں گھر والے کوں سݙے، حارث، آکھے جی، اوں آکھے مکے وچ ٻال ڄم پن، ڄلوں ٻال دا چا آؤ۔ حارث آہدے، حلیمہ، ساݙی ݙاچی تاں کمزور ہے، او تاں بالکل بیمار ہے، بالکل ہی لاچار ہے۔ بی بی حلیمہ پاک فرمیندن، اوئے حارث، ڄل تاں سہی۔ سبحان اللہ۔ اور علماء فرمیندن کہ حضور کوں دائیاں نہ چایا ہا، چیندیاں ہن، حضور نے پسند نہ فرمایا ہا۔ بے شک، بے شک۔ چاوݨ کیتے تاں آیاں ہن، لیکن میݙے پاک نبی نے پسند کائنا فرمایا ہا۔ آکھو اماں حلیمہ دی سواری ٹری، جیلے مکے دی سرزمین تے پہنچی نا، تے پتہ لڳے بھئی طائف دے دائیاں ٻال چا کے واپس ویندیاں پئین۔ سبحان اللہ۔ انہاں کہے، حلیمہ، دیر کر ݙتی ای، ٻال اساں چائی ویندے ہیں۔ انہاں کہے، اے ݙساؤ کوئی بچیا ہے؟ انہاں کہے، ہک ٻال ہے جیڑھا آمنہ دا۔ ادھا میں ٻولیساں، ادھا تساں ٻولیسو، کیونکہ تہاݙی اکھیں جو نندر آ ڳئی ہے، تے میں تھوڑے جیہے جگا کے اپݨی تقریر کوں میں اختتام تے پہنچیناں۔ انہاں کہے، ہک ٻال ہے مکے دے وچ، تے آمنہ دا لال ہے۔ آمنہ دا لال ہے، عبداللہ دا پتر ہے، عبدالمطلب دا پتر ہے۔ سبحان اللہ۔ ہک اوہو ہے۔ انہاں آکھے، چایا کیوں نہیں وے؟ انہاں آکھے، او یتیم ہے۔ یتیم کوں جو چاؤ ہا، ساکوں کیا ملدا ہئی؟ اساں انہاں کوں چاتے جیڑھے یتیم کائنا ہن۔ ہکو یتیم ہے جیڑھا عبداللہ دے گھر ہے اور ٻال ہے تے آمنہ دا لال ہے۔ حلیمہ، پڄالا ہووی تاں ونڄ، ورنہ ڄلوں۔ ایویں حارث ݙٹھے حلیمہ ول، حلیمہ ݙٹھے حارث ول۔ اوں آکھے، ڄلوں نہ ڄلوں؟ حلیمہ آہدی، حارث، آئے جو ہیں۔ سبحان اللہ۔ آئے جو ہیں، چلو ڄلوں، ݙیکھوں تاں سہی ٻال ہے کہ۔ بے شک۔ اماں حلیمہ پاک ٹردیں ٹردیں عبداللہ سئیں دے گھر آئی ہے، دروازہ کھڑکائس، اندروں بی بی آئی ہے، کون ہے؟ اوں آکھے، میݙا ناں حلیمہ ہے۔ کتھوں آئی ہیں؟ اوں آکھے، طائف وچوں آئی ہاں۔ کیڑھے قبیلے نال تعلق ہے؟ اوں آکھے، بنو سعد دے قبیلے نال تعلق ہے۔ اوں آکھے، کیویں آئی ہیں؟ اوں آکھے، میں سݨے اتھائیں ٻال ہے تے آمنہ دا لال ہے، اوہو ݙیکھݨ آئی ہاں۔ اوں آکھے، ݙیکھݨ آئی ہیں یا چاوݨ آئی ہیں؟ سبحان اللہ۔ ݙیکھݨ آئی ہیں یا چاوݨ آئی ہیں؟ اوں آکھے، ݙکھاؤ تاں سہی، ہے کیہو جیہا؟ ݙکھاؤ تاں سہی۔ اماں حلیمہ پاک فرمیندن، میں اندر جو ایویں داخل تھئی ہاں نا، پاک نبی ستے ہوئے ہن، ایویں دھاری دھار چادر پاتی ہوئی ہانے۔ میں قریب جو ڳئی ہاں نا، میں ݙٹھے اوں دھاری دھار چادر دے وچوں نور نکل کے آسمان نال رلدا پیا ہا۔ میں آکھے، ایݙا سوہݨا، ایݙا سوہݨا، ایݙا سوہݨا۔ آپ بی بی فرمیندی، میں ایویں چادر مبارک جو ہٹائی ہے تے محمد دا جیلے رخ ݙٹھم، میں آکھے، دائیاں بد نصیب ہیوے جیڑھے ایہو جیہے لال کوں نیوے چاتا۔ اے تاں پوری کائنات دے وچ ایہو جیہا سوہݨا تاں کوئی مئی نے ٻال ڄمایا ہی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حق، حق صاحب، حق۔ یا رسول اللہ۔ حق ہے۔ زندہ باد، مرحبا۔ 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 فرنٹ والے جیلے نیندر کرن تاں پتہ گݙی کھݙے چ ونڄ کھڑے۔ اللہ، اللہ، اللہ بچیسی۔ ہلایا تاں ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ اماں حلیمہ پاک جیلے حضور دا رخ ݙٹھے، والضحیٰ دا مکھڑا ݙٹھے، عرض کیتی نے، آمنہ۔ جی حلیمہ اماں، اجازت ہووے ٻال چینیاں، اجازت ہووے میں لال چینیاں۔ اماں آمنہ پاک فرمیندن، حلیمہ، اے سݨ گھن، بابا کائنی آ، یتیم ای، مرضی آوی تاں چا گھن، مرضی نہ آوی تاں نہ چا۔ اماں حلیمہ ہتھ جوڑ کے آہدی اے، بی بی، بڑے ٻال چا ڳئی آں، پلیندی رہ ڳئی آں، کھیر پلیندی رہ ڳئی آں، لیکن ایہو جیہا سوہݨا، ایہو جیہا من موہݨا میں نہ ݙٹھے نہ چاتے۔ مہربانی فرما چا، اجازت ݙے چا، ایں لال کوں میں چا کے گھر گھن ویندی آں۔ حلیمہ، تیݙے مقدر توں قربان ونڄاں، حلیمہ، تیݙے نصیب توں قربان ونڄاں۔ ککھاں دی جھونپڑی ہے، گریڑا ککھاں دا ہے۔ میرے نبی سوہݨے کوں جیڑھے خواباں دے چاتے سن، ایمان نال ݙسا، او کیݙے سوہݨے ہتھ ہوسن جیڑھے ہتھ دے اتے میرے سبحان اللہ۔ او کیݙی نصیباں والی بی بی ہے، کیݙی نصیباں والی بی بی ہے، جئیں محمد عربی کوں چائے، چا کے جݙاں ٹری ہے، حارث بہر ݙاچی ٻلہائی ٻیٹھا۔ اماں حلیمہ چا کے ڳئی ہے، حارث پچھے، حلیمہ، سݨا حال۔ او آکھے، حارثا، رٹھی قسمت جگا آئی آں، سوہݨے محمد کوں چا آئی آں۔ سبحان اللہ۔ رٹھی قسمت جگا آئی آں، سوہݨے محمد کوں چا آئی آں۔ حارث آکھے، ٻلہا محمد کوں۔ اماں حلیمہ اپݨی جھولی وچ نبی کوں چا ٻیٹھی ہے۔ حارث ݙاچی اٹھائی ہے۔ اڳوں حارث ٻیٹھے، پچھوں حلیمہ ٻیٹھی ہے۔ حارث نے ݙاچی دی مہار چھکی ہے۔ سڄݨو، ہک تساں نبی دے نوکر نیوے۔ ہر جانور میرے محمد دا نوکر ہے، ہر پتھر میرے سوہݨے نبی دا نوکر ہے، ہر درخت میرے نبی سوہݨے دا نوکر ہے۔ ݙاچی کوں ہلیندے، ݙاچی پھرکدی نہیں، ݙاچی کوں اٹھیندے، ݙاچی پھرکدی نہیں، ݙاچی کوں چھڑیاں مریندے، ݙاچی اٹھیندی نہیں۔ ݙاچی ٻول پئی، اللہ، میری زبان کوں طاقت ݙیویں ہا، میں ذرا حلیمہ نال ڳالھ کراں۔ اللہ زبان حال دی طاقت ݙتی ہے۔ آکھو ݙاچی حلیمہ والی ٻول پئی ہے۔ او آکھے حلیمہ کملی تھی ڳئی ہے، محمد کوں پچھوں چائی ٻیٹھی ہے، گھر والے کوں اڳوں ٻلہائی ٻیٹھی ہے۔ جب تک محمد کوں اڳوں ٻلہیسیں کائنا، جان تاں ݙے سڳدی ہاں، لیکن محمد دی بے ادبی پر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ پاک نبی علیہ الصلوٰۃ والسلام اڳوں فرنٹ تے ٻلہائے نے یا ٻلہاوݨا ہا، ݙاچی دا اٹھ جاوݨا۔ توجہ، ݙاچی دا اٹھ جاوݨا ہا۔ ݙاچی پاک نبی دی سواری ٹری ہے۔ اللہ فرمائے، جبریل۔ جی مولا جلیل۔ فرمایا، جیڑھے پہلے طائف دے دایاں ٹرین، انہاں دے ݙاچے دے مہار چھک گھن، محمد دی سواری دی مہار چھوڑ ݙے، کیونکہ پہلے پہنچ ڳیاں طعنہ مریسن، او بعد دے ونڄن جیڑھے محمد دی سواری۔ سبحان اللہ۔ آکھو ݙاچیاں رکدیاں ڳن، اے ݙاچی تیز تیز قدم چیندی ڳئی ہے۔ محمد عربی جو سوار ہو ڳئے، جݙاں طائف دے دایاں دے نالوں گزری ہے، انہاں الا پن طائف دے دایاں۔ حلیمہ ݙسا، ݙاچی تاں کمزور ہئی، ݙاچی لاچار ہئی، بیمار ہئی۔ او آکھے تہاکوں خبر کائنی، جݙاں لاچار ہئی، ہݨ محمد سوار کیتی ویندی آں، لاچاری مکائی ویندی آں، بیماری ہٹائی ویندی آں، رحمت رحمت نال جھولی آباد فرمائی۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، ݙسا کیڑھا ٻال چاتی، لڄپال چاتی؟ اماں حلیمہ نے طائف دے دائیاں کوں جواب ݙتے۔ کیا فرمائے نے؟ فرمائے نے، تساں چایا نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیڑھا ٻال چاتی؟ سبحان اللہ۔ اماں حلیمہ نے عربی چ ٻولی ہوسی، لیکن عاشق نے عربی دا ترجمہ سرائیکی چ کیتے۔ بے شک، واہ۔ اوں کیا آکھے اماں حلیمہ؟ اوں آکھے، تساں چایا نہیں۔ جیکوں میں تاں چائی۔ میݙے ول، میݙے ول ݙکھائے۔ عاشق کیا آہدے، تساں چایا نہیں، جینوں میں تاں چائی ویندی آں۔ اوئے تساں چایا نہیں، جینوں میں تاں چائی ویندی آں۔ چانی آمنہ دا ݙاچی تے ٻلہائی ویندی آں۔ چانی آمنہ دا ݙاچی تے ٻلہائی ویندی آں۔ تساں چایا نہیں، جینوں میں تاں چائی ویندی آں۔ چانی آمنہ دا ݙاچی تے ٻلہائی ویندی آں۔ چانی آمنہ دا ݙاچی تے ٻلہائی ویندی آں۔ تساں چایا نہیں، جینوں میں تاں چائی ویندی آں۔ ڄمدیاں ویلے سوہݨا لباں نوں ہلیندا۔ ڄمدیاں ویلے سوہݨا لباں نوں ہلیندا۔ امت دی خاطر سر سجدے رکھیندا۔ ڄمدیاں ویلے سوہݨا لباں نوں ہلیندا۔ ڄمدیاں ویلے سوہݨا لباں نوں ہلیندا۔ امت دی خاطر سر سجدے رکھیندا۔ امت دی خاطر سر سجدے رکھیندا۔ میکوں فخر ہے جو بݨی سئیں دی دھی ویندی آں۔ میکوں فخر ہے جو بݨی سئیں دی دھی ویندی آں۔ کملیاں تساں چائے خاکیاں دے ٻال۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ کملیاں، کملیاں تساں چائے خاکیاں دے ٻال ہن۔ اے جو آپ نور ہے، نوری ایندے نال ہن۔ اے جو آپ نور ہے، نوری ایندے نال ہن۔ کملیاں تساں چائے خاکیاں دے ٻال ہن۔ کملیاں تساں چائے خاکیاں دے ٻال ہن۔ اے جو آپ نور ہے، نوری ایندے نال ہن۔ اے جو آپ نور ہے، نوری ایندے نال ہن۔ میکوں فخر ہے جو بݨی سئیں دی دھی ویندی آں۔ میکوں فخر ہے جو بݨی سئیں دی دھی ویندی آں۔ اماں حلیمہ پاک فرمیندن، حضور